جاڳیاں، رووݨ دی موسم آ ڳئی ہے، تڑپ کے اٹھیے۔ قاسم دی آواز آندی ہے، میݙی دھی اے ݙسا، کہیں دے نال ڳلاں پئی کریندی ہاویں؟ پیو دو ݙیکھ کے آہدی ہے، ݙسا، تہاݙی اے حالت کئیں بݨائی ہے؟ میں نانے کوں سݙ گھن آندی ہاں۔ مرحبا، مرحبا، جی بابا، جی بابا، میں نوکر، ایویں حق بݨدا ہے، میں نوکر۔ تہاݙی اے حالت کئیں بݨائی ہے؟ میں نانے کوں سݙ گھن آندی ہاں۔ آواز آندی ہے، میݙی دھی، میکوں زہر مل ڳئی ہے۔ ہݨ اے ݙسا، کیندے نال ڳلاں پئی کریندی ہاویں؟ آواز آندی ہے، بابا، تہاݙے حکم دے مطابق کجھ دیر میں کھڑی رہی ہاں، وت تھکی تے ٻہہ ڳئی۔ بابا، میں ٻیٹھی رہی ہاں، تھک پئی ہاں، میکوں نیندر آ ڳئی ہے۔ بابا، میں ستی ہاں، میں خواب ݙٹھا ہے، ہک بی بی ہے، کالی پٹی متھے تے ٻدھی ہوئی ہے، ݙوہیں ہتھ پاسے توں چوے ہوئے ہن، جیڑھی رو کے آہدی ہئی، رووݨ دی جا نہ ہئی، میکوں سݙ مارے۔ مرحبا، مرحبا، ہائے بلند کرائے، جی بابا میں نوکر، جی بابا میں نوکر، جوانی اماݨو۔ آواز آندی ہے، رووݨ دی جا نہ ہئی، میکوں سݙ مارے۔ آواز آندے، ٻیا کوݨ ہے؟ مدینے دی سید زادی ہے۔ مرحبا، مرحبا، میں نوکر، مدینے دی سید زادی ہے، میݙی ݙاݙی بتول ہے۔ جݙاں بتول دا نام آئے، پیو دی جھولی چھوڑی ہے، بستر بݨاوݨ لڳ ڳئی ہے، 4 سالاں دی ٻچی ہے، سڄے پاسوں بستر بݨیندی ہے، کھٻے پاسوں لپٹی ویندا ہے، کھٻے پاسوں بستر بݨیندی ہے، سڄے پاسوں لپٹی ویندا ہے۔ آہدی ہے، بابا، میکوں بستر بݨاوݨ دی ݙا نہیں آندی۔ مرحبا، مرحبا۔ جی بابا، میں نوکر۔ آہدی ہے، بابا، میکوں بستر بݨاوݨ دی ݙا نہیں آندی۔ ماء کوں سݙ گھناں، دھی ٹر پئی ہے۔ آہدی، اماں، میں یتیم پئی ہوندی ہاں۔ آہدی ہے، تیݙی یتیمی کوں روواں یا ستویں امام موسیٰ کاظم دیاں دھیاں دی یتیمی کوں روواں؟ دھی جلدی دے نال واپس ولی ہے۔ آہدی ہے، بابا، ساݙی لڳدی جو کجھ نہیں، او نہیں آندی۔ آواز آندی ہے، میݙی دھی، توں میݙے سامݨے ٻہہ، سر دے وال کھول، میں خاک روینا، ݙسݨا نہ پوسی، ہݨ آپے لڳی آسی۔ ماء دھی دی حالت ݙٹھی ہے، جلدی دے نال ٹر پئی ہے۔ آہدی ہے، قاسم، میݙا تیݙے توں وݙا نقصان ہو ڳیا ہے۔ قاسم آہدے، میݙے توں وݙا نقصان کیڑھا ہے؟ آہدی ہے، ساݙا ستواں امام ہئی، جیڑھا دنیا توں ٹر ڳیا ہے۔ قاسم ٻہندا ٻہندا مٹی تے ٻہہ ڳیا ہے۔ آہدے، بابا، سفر ہی کریندا رہیا، تہاکوں نہ مل سڳا۔ آہدی ہے، من ویندی آں، توں موسیٰ کاظم دا پتر ہے، جیندا ذکر میں پئی کریندی ہاں۔ اوندے وݙے پتر دا نام رضا ہے۔ جݙاں رضا دا نام آیا ہے، سید آہدے، مینوں ݙیکھ، میں رضا دا چھوٹا بھرا۔ جݙاں قاسم ایہا ڳل کیتی ہے، جلدی دے نال بابے دے کول آئی ہے۔ آہدی ہے، بابا، ساݙے گھر جتنے رشتہ دار آئے ہوئے ہن، انہاں نوں آکھ ساݙے گھروں اٹھی ونڄن۔ قاسم دی آواز آندی ہے، ݙسا، میݙی دھی کن ڳئی ہے؟ آواز آندی ہے، ویݨ کر کے روندی ٻیٹھی ہے۔ ابو بصیر آہدے، میݙی دھی، اے ݙسا، روندی مرحبا، مرحبا، جی بابا، جی بابا، میں نوکر، جی بابا، جی بابا، میں نوکر، میں نونہہ موسیٰ، ہائے کاظم دی، جیندی ماں دا ناں ݙکھیا ہے۔ ابو بصیر قاسم دے کول آیا ہے، آہدا میں معافی منگداں، میکوں کوئی پتہ نہ توں بغداد دے کیڑھے امام دا پتر ہیں۔ ہݨ اے ݙسا، تیݙی دھی کوں کتھاں چھوڑݨا ہے؟ جیویں نانے دے نال کھڑی ہئی، نانے دو ݙیکھ کے آہدی ہے، توں ہٹ ونڄ، میں پچھدی ہاں۔ پیو دو ݙیکھ کے آہدی ہے، جے وقت اخیر دا ہے بابا، ایہا ڳالھ میکوں۔ جی بابا، جی بابا، ہائے بلند کرو۔ پیو دو ݙیکھ کے آہدی ہے، جے وقت اخیر، آخری ویݨ انتظار ختم۔ غسل کفن مل ڳیا، جنازہ چایا نے، حویلی دے در تے آیا ہے۔ دھی پیو دے جنازے دو ݙٹھا ہے۔ جیڑھی ڳل کیتی، آکھو تاں میں اتھائیں ویݨ سݨا چھوڑاں۔ پیو دے پاسے ݙیکھ کے آہدی ہے، دھی نال ٻول بابا، منتاں کریندی پئی آں، اڳے توں ٻلیندا ہاویں، اڄ میں ٻلے۔ ماتم کر چھوڑو، سوہݨا لڳدا ہے۔ اڳے توں ٻلیندا ہاویں، اڄ میں، جی بابا میں نوکر، اڳے توں ٻلیندا ہاویں، اڄ میں ٻلیندی پئی آں۔ پیو دے جنازے دو ݙٹھا ہے، قاسم دی دھی ݙکھا جیہاں ویݨ کر کے آہدی ہے، ہے رسم جو دھیاں کوں پیو آپ ہی نہ ٹریندے، جے رو پون جے دھیاں، پیو ہن تسلیاں ݙے۔